نه، لایف چیز. بسم الله الرحمن الرحيم. لایف ما باید فوتو. ومن آياته الجوار في البحر كالأعلام. إن يشأ يسكن الريح فيظللن رواكد على ظهره. إن في ذلك لآيات لكل صبار شكور. أو يوبقهن بما كسبوا ويعفو عن كثير. ويعلم الذين يجادلون في آياتنا ما لهم من محيص. فما أوتي والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم. وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. والذين إذا أصابهم البغي، والذين إذا أصابهم البغي هم ينتصرون. وجزاء سيئة سيئة مثلها. فمن عفا وأصلح فأجره على الله. إنه لا يحب الظالمين. ولمن انتصر بعد ظلمه فأولئك ما عليهم من سبيل. إنما السبيل على الذين يظلمون الناس ويبغون في الأرض بغير الحق. أولئك لهم عذاب ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور. ومن يضلل الله فما له من ولي من الظالمين لما رأوا العذاب يقولون هل إلى مرد من سبيل. اولین بار است ما دور هم جمع شدیم، از شبکه طبابت، شخصیت‌های سیاسی، وکیل صاحبا، علمای کرام، سرچانده صاحبا، ټیکه‌دارا، دانشمندا، ورزشکارا، عوام محترم. به افتخار حضور علامه صاحب محمد آصف حسینی که ما فکر مونم داخل جلسه‌گاه شدن، بر محمد و آل محمد صلوات. دوستای محترم، امو رقم هیئت همراه جناب محور صاحب علامه محمد آصف حسینی، بالخصوص وکیل صاحبا، ایڈوکیٹ محمد عظیم هزاره، ایڈوکیٹ جوان برومند، توانمند در خور و در خدمت قوم، جناب ایڈوکیٹ مهدی صاحب، به افتخار از اینام چکو. بس پشت نه. نه، نه، بس پشت. یک قوم و یک ملت ماندن پیشرفت کار. یک قوم و یک ملت ماندن پیشرفت کار. با اجازه علامه صاحب محمد آصف حسینی و دوستان همراه و تمام بزرگا، چیرمن صاحب، داکتر صاحب، تمام بزرگایی که در این جمع غفیر تشریف دارن، انشالله کمی رقم به ترتیب در جمع و زیاد و زیادتر شونه تا ما بخش انتظامیه تذکر بدیم که یک کم چوکی‌های دیگر هم ردیف کنن، چون سمت مردا چوکی درو کم. با اجازه تمام دوستان به عرض برسانم که بنده حیات الله انصاری، ممبر مشاورتی کونسل قومی مرکز، امو رقمی که به من سپرده شده بود، یک چند کلمه در ارتباط با کارکردهای مرکز یا به چی اساس به وجود آمد، ضرورت‌های قوم، پنجره شون در گفتگو بپردازم. دوستا، امو رقمی که متوجهین و می‌دانین که از یک آدرس محکم، مقتدر و باوقار محروم بودیم، امو رقم که از نمایندگی‌ها در سطح شهر محروم شدیم. بنابراین با درایت و مدیریت علامه صاحب محمد آصف حسینی قومی مرکز پا نهاد شد. گرچه فکرهای قومی مرکز علامه صاحب پیش از اون برای از اون نظرهای متفاوت داره، امو رقم هزاره کمیونیتی سیستم، اما ما خلاصه قومی مرکز می‌گیم. از روزی که آغاز به کار کرد، ده‌ها مشکلات، صدها مشکلات، چه خانوادگی، چه مشکلات‌های اقتصادی، چه مشکلات‌های امنیتی، چه مشکلات‌های تعلیمی، یک سرسام‌آور رجوع به طرف قومی مرکز شد. قومی مرکز با تعهدی که سپرده بودن، با محوریت شخصیت پاک و دلسوز محور صاحب علامه، که تمام کارهای قوم را بر اساس صداقت، بر اساس عدالت، بر اساس انصاف و برادری باید فیصله شود. هیچ ناحقی حق کسی را نخوره، هیچ کسی از کسی به توسط کار ناجایز یا فراډ یا دوکه یا به فرض در سرحد قسم کدام معامله را انجام ندیه. تا جایی که قومی مرکز توانست، حالا فیصله شی دست مردم و قوم مونه که چقدر کامیاب بود یا نه، اما ما بخش خود نمره 80 و 90 را میدی، به این دلیل که یکی از فعالیت‌های چشمگیر قومی مرکز گرفتن پای خاتلو مشکلات خانوادگی از تانه بود که اینا کلگیشان همینجا بر اساس قومی و عدالت مشکلشان حل می‌شد و راضی انشالله طرف خانه برمیگشت. امو رقم مشکلات‌های دیگه هم بود. همزمان قد ازی علامه صاحب در بله تعلیم بسیار فوکس دارن، بسیار توجه دارن که یکی از نمونه‌های بارز از او اسکول علی معلل، امو رقم دو سه تا سنتر، کامپیوتر سنتر که فری در هزاره تاون اولادای بی بضاعت یا مستحقین تعلیم یا کسایی که شوق تعلیم نداره، حتی اگر بضاعت هم داره، اینجا فری تعلیم حاصل مونه. این باعث سخت فخر بخش از مو که د منی منطقه با درایت و مدیریت یک شخص و یک اداره نوپا می‌تونه اینقدر تلاش و کوشش انجام بده که امروز صدها فرزندی از این قوم را که دسترسی به تعلیم و تربیه نداشتن، با آغوش باز در حد متوسط معیاری بپذیره. به افتخار علامه صاحب، به افتخار حضور خودتان، به افتخار بزرگای ما که در ردیف اول شیشته، بر محمد و آل محمد سلام. اندک مختصر درباره پیام این جلسه که چی نیاز بود، کم سے کم از نظر اقتصادی تحت فشار است قومی مرکز. این جلسه ای که شما امروز د منیش حضور پیدا کردین، با کمک تاجران، بزرگان، جوانان، بالخصوص انتظامیه فورس، این بچه‌هایی که شب و روز در اینجا وقت میدین، دوش به دوش بزرگان خود با دستور و با رهبری علامه صاحب تمام کارهای قومی را، چی در خدمت خانواده، چی در خدمت قوم، چی در خدمت جوانان، کار را از نزدیک پیش می‌برند. اینا را به خاطر سلامتیشان یک صلوات محکم بفرستید. ما فکر می‌کنم تعداد دوستان تر وارد جلسه‌گاه میشن. قرار قرار پیسنگ قومی مرکز گذاشته شد و علامه صاحب تقریبا گفته می‌تونم 24 ساعت، شبا تا ساعت 12، حداقل 11، بعد شبا تا 1 هم می‌شد. او شبایی که در تانه کدام ضرورت بود، برای بچه و فرزند از این قوم کدام مشکل پیش می‌آمد، علامه صاحب با این جوانا، با این بچه‌ها، با این ممبرایی که چهار دو بر قومی مرکزن، بدون کدام چشم داشت، مخلصانه و صادقانه پرشور در خدمت قوم بود تا اون مشکل سرحد نهاییش رسیده و حل بموکد. دوستای عزیز، مقرر بسیار زیاده. دوستا همو رقمی در داخل جلسه‌گاه موشه. ما فکر کنم جگه کم میاریم. همو رقم انتظامیه آمادگی دیشته شن بخش چوکی‌هایی که در زمین گذاشته شده. دوستا، ما وقت را زیاد نمی‌گیرم. همزمان با همی صحبت‌ها صحبت خود را ختم کنم. از چهره درخشان علمی، فخر قوم، ذوالفقار علی باتور دعوت میدیم که بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم، والعصر، ان الانسان لفی خسر، الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ای عظیم الشان جلسه، ای جمع شده قوم برای جمله مسائل قوم از طرف قومی مرکز د سرپرستی علامه محمد آصف برگزار شده و تمام قوم را دزی پنڈال، دزی جلسه خوش آمدید موگی اور د منه زی جلسه جمع شده قوم کدام کدام ایجنڈا که استه یا کدام مسائل قوم که استه، او آو استه، بجلی استه، گیس، تعلیم، روزگار، منه اسمبلیا که استه نمایندگی قوم، سپورٹس، سکالرشپ، ثقافت اور تاریخ آزرگی اور خاص کر برای اتحاد و اتفاق قوم برگزار شده. ہر ایک سرکار سے عالی تیری سرکار ہے یا رب، ہر ایک سرکار سے عالی تیری سرکار ہے یا رب، ہر ایک دربار سے اعلیٰ تیرا دربار ہے یا رب۔ خطا پوشی تجھے زیبا، خطا بخشی تجھے زیبا، خطا بخشی تجھے زیبا، خطا بخشی تجھے زیبا، تو ہی ستار ہے یا رب، تو ہی غفار ہے یا رب۔ بعد از تلاوت کلام پاک قومی ترانہ شروع موشه. از تمام معتبرین، برادرا، خوارها گزارش موشه که د احترام قومی ترانہ ایستاده شونین. تشکر. خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال آپ اپنا۔ اپنے حالت کے بدلنے کا۔ از قومی ترانه بعد اولنه سپیچ علامه سید رضا اخلاقی. علامه سید رضا اخلاقی. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة لأهل التقوى واليقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، حبيب إله العالمين أبي القاسم محمد، صلى الله عليه وآله المعصومين. لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم، وإذا أراد الله بقوم. خدا به آن ملت سروری داد که تقدیرش به دست خویش بنوشت. به آن ملت سر و کاری ندارد که دهقانش برای دیگران کشت. ما امروزنه جلسه را، قومی مرکز را مبارکباد و زیر سرپرستی قومی مرکز و علامه آصف حسینی که این جلسه امروزی، جلسه باشکوه را برگزار کرده، ما شکریه از اینا را ادا مونم. چرا برادر عزیز ما ایجنده امروز را گفتن، واقعاً ما از کجا بگم؟ مسائل علاقه را، مشکلات مردم را اگر مو امروز ذکر کنی، برادران عزیز، واقعاً اینطور جلسه در طول سال برای ضرورت قوم است، برای ضرورت علاقه است. مو فقط یه جمشود را یا ای جلسه را محدود د الیکشن نکنی. چرا مو د توسط اینمزی جلسه مشکلات علاقه را، مشکلات مردم خو را می‌تونی د گوش حکومت برسنی، د گوش حکومت برسنی که ما د ای علاقه، شهری از ای علاقه هستم. امروز شما خود شو مینگرین از لحاظ تعلیم بچه های از مو، جوانهای از مو کجای؟ امروز مو شهری از ای ملک استه، اما کجای امروز کالج د بین از ای علاقه، د ای جمعیت که بالای 4 لک یا 3.5 لک آبادی د ای علاقه استه، اما امروز باید چندین کالج د ای علاقه بود، امروز کجای یک دانه کالج نیه؟ مسائلی. اما پرایویت کالج هست، ما شکریه از اونا را ادا مونم که اونا پرایویت کالج اینا برای بچای از مو اینجی جور کردن تا حد نا مشکل. اما گورنمنت باید ای کار کنه، گورنمنت باید ای کار کنه. دو دانه های اسکول مو داره، دو دانه، یک برای دخترا، یک دانه برای بچای. تقریباً یه از 1990 شاید یا از 1990 اینها جای تمی د علاقه هست، تا هنوز اضافه نشده د بلی از اینا. مشکلات تعلیم. امروز بچه های از مو، برادرای عزیز، اگر امروز د اسکولای پرایویت هم اینجی هستن، برادران عزیز، سربراهان اسکول را ما موگیم، سرنوشت از ای بچه را د داو نندازین. مطابق او معیار که یک تیچر داره، یک استاد داره، باید د اسکول باید او باشه ده اسکولای خو. نه بچه که دهم پاس کد، از اسکول ما پاس کد دهم ره، اور ما همی ره ٹیچر میره بنم. او بچه می‌تنه؟ او بچه ای که دهم ره خوانده می‌تنه فزیکس، کمستری، بیولوژی ره بچه ره ده کلاس سمجھاو کنه؟ برادران عزیز، مشکلات جوانهای از مو که چون تعلیم صحیح نیه ده ای علاقه اور برای چرس، هیروئین دارد. ما ایره برای شما بگیم، ما هم به عنوان یک طلبه از شما درد ازی دارم، درد ازی مردم ره دارم. امروز اینمی فعلا ده علاقه ای قدر سرگرمه، عده‌ای که چرس، هیروئین ده اینجی سپلای منه، اونا بدتر از دهشتگردیه، اینا بدتر از دهشتگردیه. برادران عزیز، چون نسل جوان از مو ره تباه منه. بیرارویا ده منطقه. پس از اینا ما چی بگم؟ پندورا باکس، پندورا. اگر پندورا باکس ره باز کنین، کل اینی ره باز کنین، اینا ده پس پرده کسایی که است. پندورا باکس معنی چیه؟ که اونا ده پس پرده، تا که از خود از مو خاین ده بر علاقه نباشه، گاهی وقت یک بیگانه نمی‌تنه ای کار ده علاقه کنه. دویم مسئله آو است. مو شهری ازی علاقه هسته، اما برماها هست ده علاقه، مو ره آو نمیده سرکار، محکمه واسا. ده پس پشت ازی یک پندورا باکس است. مردم از مو، عوام از مو باید اینا ره ده سامنه بایره، از پندورا باکس باز کنه، بایره که ده توسط انزی شخصیت ها، ده توسط انزی کسا آو امروز علاقه دیده نموشه. برماها چرا فعال نموشه؟ مشکلات آو از مو. امروز اگر بگیم ده ای علاقه 3 لک آبادی یا 4 لک آبادی، 3 لک آبادی، بالای 150 تانکی مردم خود از مو هزاره هسته، از او دوانه شاید 100 یا 150 تانکی برای پشتون از مو، بلوچ از مو ده علاقه باشه. ما میگیم هیچ تانکی که ده علاقه از مو میشینه، شاید ده بین کراچی شهر که 3 کروڑ آبادی شاید نچره ده. شاید ما ایره اشتباه نکنم، برادران عزیز. سیوم مسئله از مو بارڈر، بارڈر. مو رشته داری های از مو ده افغانستان هسته. یک بچه باید ای حکومت بارڈر ره باید کنترل کنه، بارڈر ره باید کنترل کنه. چرا که امروز یک بچه هزاره ده 1.5 لک روپیه ده اینجی ده آدم تجارت موشه ده بارڈر. بزرگان، ما دست بسته از بزرگان که شما قد ازی قومی مرکز ساتھ بدین تاکه برای قوم اینی آسانیه. گورنمنت برین، گورنر ملاقات کین، وزیر اعلی ملاقات کین که چرا برای هزاره سختیه. رشته داری های از مو، همو تو که رشته داری های بلوچ های از مو از زاهدان، از زاهدان ایران، از اینجی خلاص نیه، همو تو رشته داری های از مو از افغانستان خلاص نیه. برادرای پشتون از مو بسیار ده آسانی میه، اما امروز برای هزاره، یک بچه هزاره ده 1,50,000 ده کویته شهر نیست. برای خدا، برادران عزیز، یعنی ما از کجا بگیم، از کدام مسائل خو بگیم؟ جوانهای از مو، آیا واقعا امروز ما برادرای عزیز، واقعا اگر شما درد قوم را مثل آصف حسینی علی داریم، واقعا اینی در جلسه را تشکیل بدین اور مسائل مردم را حل کنین. ما برادرای عزیز از بزرگا سرچنده ها دست بسته، دست بسته گزارش منم که اگر ده منه چنده شمو او جوان بیکار استه، پیسه ره چی منین؟ خداوند عالم ده قرآن نموگه: المال والبنون زینة الحیاة الدنیا والآخرة؟ با این ثروتی که درین، اولادم در دنیا زینته اور مالم برای دنیا زینته. اما ما دست بسته از بزرگا، از سرمایه دارای گزارش منم که برای این جوانهایی که ده بین چنده های شمو بیکار استه، اونا را برای کار اشتغال بدین. حالی ما امید گورنمنت میشه، گورنمنت سرکار نمیده، گاهی وقت نمیده. امروز مو ده منه علاقه که محفوظ نیه، ده منه علاقه چی رقم محفوظ نیه؟ آیا موترهایی که از بین علاقه دزدی میشه، حتی ده منه علاقه شمو یاد دارین برادرای عزیز؟ یک چم استه که د منی علاقه خود از مو مردم تارگت شده، نفرات تارگت شده. آیا قاتل از مو ای تانه علاقه چرا؟ باید که امیتو تیم تشکیل بدین، تیم تشکیل بدین که از SHO علاقه، از تانه علاقه باید جواب بده که بھائی تو اینجا SHO یی. حالی تمامی واقعه نابود کنه، دوز از مو ره یا اگو قاتل ره چرا گرفتار نمونه؟ نه؟ برادران عزیز، ما از کدام درد خو بگم؟ ما از کدام مسائل بگم که واقعا انسان، اگر انسان ضمیر داشته شه، ضمیر داشته شه، به قرآن بلی از او انسان ما بگیم او باید گریه و ناله کنه، اگر ضمیر انسان زنده باشه. چقدر برادری ها در علاقه از مو رایه، جوانهای از مو طرف منشیات، طرف شراب، طرف فحاشی، طرف بیخدایی روان هستند. چرا؟ برای عزیز، برادران عزیز، خدا در قرآن موگه: لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم و اذا اراد الله بقوم. تا که خود شما سرنوشت تغییر ندین، کسی دیگه سرنوشت شما تغییر دیده نمی‌تونه. بلهذا خدا را دل به حال خود بسوزانیم، دل به حال امو غریب و بیچاره خینجی بسوزانیم. حالت خینده بیچاره گو بچی حالت زندگی منه. ما دیگه مزاحم نموشم، برادر بار بار موگه که وقت نیه. ما یک شعر برای سرور عزیز ما آقای علامه آصف حسینی موگیم. واقعا تو که امروز ای درد از این مردم داره، مردم اینیخ قنجقی تیستایا، اینیخ ایستاده شده، ایتر نیه ای معاشره. ای معاشره خوب مفهمه. کسایی که درد داره واقعا قوم قد ازو هسته ایستاده. ما ای شعر را برای آصف حسینی موگیم. علامہ صاحب، خودی کو کر بدن اتنا ہر تقدیر سے پہلے، خدا بندے سے خود پوچھے، بتا تیرے رضا کیا ہے۔ انشاءاللہ علامہ صاحب، ہمت خو بلند بکر، انشاءاللہ ہزارہ قوم قد از تو ایستاده یا، مردم قد از تو ایستاده یا، علاقہ قد از تو ایستاده یا۔ وآخر دعوانا الحمد لله رب العالمين. چڑیوں کی طرح دانے دانے پہ گرتا ہے کس لیے؟ پرواز رکھ بلند کہ بن جائے تو عقاب۔ وقت بسیار کمه، تمام مقررین را ما گزارش مونم که هرچی که شمو ره مو ټایم میدی، باید مو همی جلسه را در بسیار خوبصورت طریقه پیش ببری. یعنی ما دعوت خطاب میدم جناب برادر محمد جواد صاحب را. ہم چلے ہیں جس راہ پر ہمارے ساتھ چل، ہم چلے ہیں جس راہ پر ہمارے ساتھ چل، ہم قدم بنو مل کر۔ اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. بزرگواران محترم، خواهرا، برادرا، جوانا، السلام علیکم. امروز ای جمشد قومی از مو توسط قومی مرکز برای اتحاد، یگانگی و همبستگی قومی است. ساتھ ساتھ او مسائل که د دیگه هیچ پلیٹفارم درو ڈسکس نموشته، او مسائل را مو باید اینجا ڈسکس کنیم. امزو خاطر ای عظیم الشان جمشد قومی انعقاد شده. عزیزان محترم، اختلاف یا اختلاف رائے منی یک قوم خوبصورتی سے جو بڑا مہربان اور نہایت رحم کرنے والا ہے۔ عزیز حاضرین مجلس، بزرگوں، بہنوں اور بھائیوں، السلام علیکم۔ آج کے اس جمشود کا اہتمام اور انتساب کا مقصد ہی جمشود ہے، جس کا انعقاد علامہ آصف حسینی کے زیر نگرانی میں ہوا ہے۔ عزیز حاضرین مجلس، اس جمشود کا معنی ہے اکٹھا ہونا، اتحاد و اتفاق ہے، اور یقیناً اس کے بغیر کوئی بھی معاشرہ ترقی نہیں کر سکتا۔ جمشود بذات خود ایک بہت بڑا فلسفہ ہے۔ اس کا مطلب یہ ہرگز نہیں کہ لوگ صرف اکٹھے ہو جائیں، بلکہ اس کا سب سے بڑا مقصد یہ ہے کہ معاشرے کی فلاح و بہبود، تعلیم و تربیت اور ترقی کے لیے لوگوں کا ایک دوسرے سے وابستگی رکھنا ہے اور ایک دوسرے کا ساتھ دیتے ہوئے معاشی، اخلاقی کا مدد کرنے کا نام جمشود ہے۔ اور تاریخ یہ گواہ ہے کہ جن قوموں نے اپنے اتحاد و اتفاق کو مضبوط رکھا، وہ ناکام نہیں ہوا، اور اس کا وعدہ خود اللہ نے دیا ہے۔ آج میں جو یہ پیغام آپ سب کے سامنے لے کر کھڑی ہوں، یہ نہایت اہم اور ہم سب کے دل کے قریب ہے۔ ہم ہزارہ ایک عظیم ماضی رکھنے والے ایک قوم ہیں، نہ کہ ایک کمیونٹی، اور ہمارا ماضی جدوجہد، قربانیاں اور استقامت سے بھرا ہوا ہے۔ اور ہم سب یہ جانتے ہیں کہ حالات وقت نے ہمارے لوگوں کے لیے چیلنجز اور سخت دشواریوں کا آئینہ دکھایا ہے، جنہیں نہایت ہمیں کمزور کرنے کی کوشش کی، ہمیں خوفزدہ کرنے کی کوشش کی اور ہماری حوصلے اور عزت کو کمزور کرنے کی کوشش کی، جو نہایت سخت گزری۔ لیکن ان تمام آزمائشوں کو درس عبرت بنا کر اور بھی مضبوط ہونا ہمارے اختیار میں ہے۔ اور یہ بھی یاد رکھنا چاہیے کہ اگر ہم اتحاد رکھیں اور جو لوگ آزمائشوں میں اپنے قوم کے ساتھ قدم جما کر کھڑے رہتے ہیں، وہ کبھی شکست نہیں کھاتے۔ عزیز حاضرین، آج ہمیں مل کر آگے بڑھنا چاہیے اور اپنے اتحاد کو اور بھی مضبوط کرنا چاہیے۔ اور ہمیں یہ یاد رکھنا چاہیے کہ جو لوگ اپنے اتحاد و اتفاق کو مضبوط رکھتے ہیں، وہ ناکام نہیں رہتے۔ لیکن اس بات کو بھی ہمیں نہیں بھولنا چاہیے کہ کچھ لوگ ہمارے اتحاد کو توڑنے اور ہمارے نوجوانوں کے مستقبل اور خوابوں کو توڑنے کی کوشش کرتے ہیں، جو کہ سیاسی کھیل، اور کچھ لوگ جو اپنے مفادات کو مذہبی رنگ دے کر ان کو شکار بنانے کی کوشش کرتے ہیں۔ لیکن ہمارے نوجوانوں کے مستقبل اور خواب ان سیاسی کھیل اور مذہبی نما مفادات کا حصہ نہیں۔ نہ جانے اس سیاسی کھیل نے کس قوموں کو الگ اور تقسیم کیا، لیکن ہم اپنے نوجوانوں کے مستقبل اور خواب کو ان سیاسی چال کا شکار نہیں ہونا چاہتے۔ عزیزان، آج ہمیں اس بات کا عہد کرنا ہوگا کہ ہم متحد رہیں گے اور اپنے نوجوانوں کے ساتھ رہیں گے اور انہیں درس اتحاد سکھائیں گے۔ ہمارا مقصد یہ نہیں کہ صرف ہم اپنے علاقے کو مضبوط رکھیں، بلکہ ہمارا مقصد یہ ہے کہ ہم اپنی قوم کو تاریخ کا حصہ بنانا چاہیں۔ اللہ ہماری اس عزم کو ہمیں پورا کرنے کی توفیق دے، ہمیں ہمت دے تاکہ ہم اپنی قوم کی عزت، آبرو اور عظمت کو قائم کر سکیں۔ شکریہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. از تمام اول ما د خدمت شمو سلام عرض مونم، د خدمت جوانا، بزرگا، خوارا، مادرا که د ای گاهی شیشتیم. ما می‌خواستم یک مختصراً تعارف بکنم که اینا قبلا از ما قتی یک اداره رم نام شی گرفته. ما یک بنیادگذاری استودیو استم، د نام بوکو استه. یقیناً شمو د ذهن شم سوال پیدا شده باشه که شاید ای استودیو یگو فوتوگرافی باشه یا امی رقم یگو دیگه استودیو باشه. صحیح؟ دیگه بوکو استودیو از گذشته 4 سال بین امزی جامعه دو رقم کار را درو سرانجام دده رهی استه که یک شی که مو کار مونی او یک بزنس استه که برای خود خو مونی. او دویم شی کسته یک کار که مونی او برای کمیونٹی مویا که نصف روز خو ره کسته مو وقف کده برای هزاره کمیونٹی که امی بچای خو ره امی هنر را که مو دره اینا را یاد میدی. منی ازی هنرای از مو کسته بسیار هنرای جدید که امروز واقعا هر بچه از مو قد تعلیم خو قاطی قاطی امی هنرا را کسته ضرورت شی دره. دیگه ای را مو از گذشته 4 سال سرانجام دده ری استه امی کار را و الحمدلله تا بالی تقریبا یگو 60 یا 70 دنه پروفیشنل را مو ازینجی پاس آوٹ کده و اونا منی مختلف امی تر اداره کار کده ری استه و خدمت خو سرانجام دده ری استه که یک قسم باعث روزگار هم بری ازنا جور شده. او د منی امزی جمع شدی امروز نه، ما می‌خواستم صرف یک نکته را برای تمام شمو امی تر ریپیٹ کنم، چرا که اکثریت گپا که زده موشه شاید برای تمام از مو نو نباشه. اکثریت ازنا ریپیٹڈ استه. اکثریت از مو مسئله مسائل خو خبر دره، مگر بخشی ازو کوشش امی را باید مو کنی که یک عملی اقدام را سرانجام بدی. صحیح استه. انفرادی طور پر پیشرفتگی آزره مردم د پیش روی تمام معلوم استه که انفرادی طور پر کسته مو بسیار رشد کده ری استه، پیسه هم آمده ری استه منی از مو، بچای از مو الحمدلله کسته مابین لاهور، اسلام آباد، حتی که از پاکستان بیرون موره تعلیم حاصل کده ری استه. مسئله اجتماعی فکر از مو استه. قد ازی قاطی قاطی اگر مو بله اجتماعی فکر خو هم اگر کار کنی، دیگه ای د خیال از ما که امروز نه جمع شد را که علامه آصف حسینی برگزار کده، نه خود ای قدر مسائل کلان باشه، مسائل آو، مسائل شناختی کارت یا مسائل پاسپورت. مین مسئله قد از مو کسته حب ذات، مسئله حب ذات مویا. هر نفر کوشش مونه که او خود خو را کشف کنه انفرادی طور پر، نمی‌خوایه که اجتماعی طور پر یک جای شده برای اجتماع مردم یک فکر اجتماعیت را عام کنه. مابین امزی معاشره هر نفر که گبی اجتماعیت را میزنه و گبی اجتماعی شعور را میزنه، د خیال از ما اونمو نفر از جذبه ایثار و قربانی هم بھرپور دره او نفر. صحیح. بس حق لیڈرشپ و حق نمایندگی قوم هم باید امی د گیر امزو نفریا هی باشه که اونا گبی اجتماعیت را میزنه و اجتماعی شعور را بیدار مونه تاکه اجتماع برای مسائل خو پیش بایه و امی رقم مسائل را کسته سر به سر شده یک سدباب شی کنه. دیگه وقت شمو را ما زیاد نمی‌گیرم. دیگه قد امزی گپ خو را ما کسته اختتامی تقریر خو مونم که دعاگو هستم که امی سرنوشت یک سرآغاز باشه که امی رقم پیش رفته قد یک بسیار پرخلوص، قد یک نیت صاف مو دست یک دیگه خو گرفته برای مسئله مسائل خو یک عملی اقدام سرانجام بدیم. والسلام. آسماں شکوہ نہ کر صیاد سے، زور بازو آزما، شکوہ نہ کر صیاد سے، آج تک کوئی قفس ٹوٹا نہیں فریاد سے۔ ما یالی جناب منور علی صاحب دعوت میدم. جناب منور علی صاحب. ظلم و استبداد کے آگے، ظلم و استبداد کے آگے، ہم نہیں میدان سے بھاگے۔ غور سے سن بات ہماری۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري، عقدة من لساني يفقهوا قولي. ما صدر هزاره اسٹوڈنٹ آرگنائزیشن استم اور ما که استه حاجی آقا را، جناب آصف علی حسینی را بسیار زیاد تشکر مونم که مو را دزی امروز نا برنامه که استه دعوت کده اور مو شرف بخشیده بله ازی استیج. دیگه ما زیاد وقت شمو ره نمیگیرم، مختصراً یک دو گپای که استه ریلیٹڈ ٹو امزی آرگنائزیشن شمو ره مگم. اسٹوڈنٹ طبقه از مو که استه، منی معاشره از مو بسیار یک اهم طبقه استه. مو امی چند دیر موشه که استه بله ازی اسٹوڈنٹ معاشره که استه مو هیچ کار نکده. اسٹوڈنٹ آرگنائزیشن از مو که استه بوده، خو اونا که استه بلده اسٹوڈنٹا که استه ما چی بگم که اونا که استه تقریباً نکدن، دیگه کار نکدن. اگر اونا کدن هم خو آلی که استه اونا که استه درو گفته شی پسماندگی مینداخته درو منی کار خو. آرگنائز مطلب شی که استه ترتیب ددویه، منظم کدویه. خب آرگنائز که استه، آرگنائزیشن که استه از لفظ آرگنائز جور شده که اسٹوڈنٹا ره که استه منظم کنه، اینا ره ترتیب بیده، اینا ره با صلاحیت جور کنه، یک لیڈرشپ صلاحیت که استه منی ازنا بیندخته، اینا بلده معاشره خو کار کنه. آیا یک جوان که استه فقط کار شی امی خواندو استه که اینا بخوانه فقط؟ آیا صرف از خواندو که استه، از نمبر آوردو که استه مسائل زندگی ازنا حل موشه، مسائل معاشره ازنا حل موشه، اینا د معاشره خو کار مایه؟ مو بسیار ایتر که استه جوانا ره مینگرنی که دو دو دنه ڈگری دره، خوب نمبرا درن منی فیلڈ خو، مگر چیزه که د زندگی شی اونا کار نمایه، بیکار میگشتن. بسیار جای افسوس است بخشی از مو که مو ای چیز ره سوچ کنی. دیگه مو باید بله ازی چیز خو کار کنی. ما از تمام اداره که استه امی گزارش مونم که استه بله اسٹوڈنٹ آرگنائزیشن که استه شمو قد ازنا باشین، کمک ازنا باشین. بسیار اسٹوڈنٹا استه که استه اسکالرشپ ندارن، اسکالرشپ میخواین. منی یونیورسٹی که استه اینا فیس خو ندارن یا دیگه ندارن، اینا اسکالرشپ بدین. بله دیگه کارا شی کار کنین. بله امزی آرگنائزیشن مو کمک شمو ره میخوایی که مو که استه بلده ازی قوم، بلده نوجوانای ازی قوم، بلده طالب علمای ازی قوم که استه مو کار کنی. اینا ره مو انشاءالله که استه بهترین لیڈرشپ پراپرٹیز منی ازنا بیندختی. دیگه بسیار زیاد تشکر مونم باز ازی حاجی آقا، ازی قومی مرکز، مو ره که استه ازی استیج دعوت دادن. والسلام. بسم الله الرحمن الرحیم. ما اول از تمام شما مشکور هستم که شما اینجا موجود هستن. اور دیگه د نظر از ما امی است، از تمام کده کلان مسائل قوم از مو امیه که جوانای از مو از میدان تعلیم دور رفتن. اور تعلیم اوتر چیز است که یک انسان را نشان میده، شعور میده، یک چیز خوب است یا بد است. اور از امزی چیز جوانای از ما دور رفته. اور ما ایگزامپل از اینا را، از اینجا داده می‌تنم شما را. اگر مو سیل کنی، امی 3-4 سال موشه، هیچ یک دنم بچه یا دختر ازره CSS کلیر نکدن. اور دوم، مو ازره قوم او کس را از تعلیم دور رفته. اگر ما ایگزامپل یونیورسٹی خودم پر بیدم، بیوټم، از او پیش اگر فار ایگزامپل 30 دنه ڈپارٹمنٹ بوده، منی ازو 15-16 دنه شی کنفرم ازره گولڈ میڈلسٹ بود. لیکن یعنی برای ازره قوم بسیاری بد ایمپکٹ درو موره. فار ایگزامپل بد ایمیج درو نشو دره که جوانای از مو از میدان تعلیم دور رفته. اور برای ازی منی ازره هم اوتر اسٹوڈنٹ است، فار ایگزامپل که ایجوکیشن افورڈ نمی‌تنه. مو باید که یک ایز ا قوم مو یک اسکالرشپ سسٹم جور کنی که مو منی ازو هیلپ بیتنی، امو اسٹوڈنٹ رو که قابل، ڈیزرونگ است، مو اونا را باید که اسکالرشپ بیدی. اور دیگه آخری ما امی ره گفتنیم، اگر منه یگو سیاسی پارٹی از مو اختلاف استه یا رنجش استه، اونا باید که کد یک دیگه خو گپ دیه، امو رنجش اختلاف خو خلاص کنه. ازی خاطر خلاص کنه چرا که امپیکٹ ازو بله پورا قوم ازو مایه. تشکر. تاڑیا بزور بجا کنین، چک چک۔ دشت و دشت ہے دریا بھی نہ چھوڑے ہم نے، بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے۔ ما یعنی دعوت خطاب میدم مس شازیہ محمد زمان صاحبہ را، مس شازیہ محمد زمان صاحبہ۔ ظلم و استبداد کے آگے، ظلم۔ تشکر از حضور پرمهر حضرت هزارگی زنده باد، اتحاد هزارگی، اتحاد هزارگی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین وصلی اللہ علی سیدنا و نبینا محمد و آلہ الطاہرین وصحبہ المنتجبین۔ فبشر عباد الذین یستمعون القول فیتبعون احسنہ۔ الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية سلطان اولیاء، سخنگزار منبر سلونی، سرور مطلبی، یابن ام النبی۔ در خلعتا، مہر برج انما، شہسوار لافتا، پیشوائے انبیاء، عروۃ الوثقی، کلمۃ الحسنی، سید الاوصیاء، عماد الاصفیاء، رکن الاولیاء، آیت اللہ العظمی، خیر المؤمنین، امام المتقین، اول العابدین، اصحب الزاہدین، زین الموحدین، حب اللہ المتین، لنگر آسمان و زمین، عین اللہ، نور اللہ، عین اللہ، نور اللہ، عبداللہ، اسد اللہ الغالب، آقا جانم علی ابن ابی طالب۔ از اول خو سلام عرض مونم در خدمت بانی مجلس جناب علامه محمد آصف حسینی، سربراه هزاره کمیتی سیستم و مهمانای گرامی که از دور و نزدیک تشریف آوردن. دیگه تمام دوستا، برارا، مادرا و خواهرا در امروزه مجلس از ته دل خو خوش آمدید موگم و شمو ای چیز ثابت کدین که واقعی مه شمو حساس هستین از خاطر قوم خو. بنده شازیه محمد امان هستم از طرف فیمیل ونگ. بسیار تشکری مونم از هزاره کمیتی سیستم که ماره اینجا موقع ده اظهار خیال کنم. توخ کن مادرای گل مو، مو د معاشره خو بسیار زیاد مشکلات دره و مو بلده ریزه ریزه چیزا خوش موشیم. یک از مثالای ازنا ای استه، تایم که بلده از مو یک روڈ پخته موشه، مو چقدر خوش موشیم. اگر نه مو زیاد موره که او روڈ استه بنیادی حق از مو استه، بیسک رایٹ از مو استه. د محله از مو کم گیس خوب موشه، مو چقدر خوش موشیم که خدای شکر که گیس خوب شده. لیکن مو زیاد موره که او گیس که استه بنیادی حق از مو استه. تایم که مو بله هر کدام ازنا تکس میدی، بس مو حق دری که ایتر سهولیات مو داشته باشیم. و حقوق از مو حاصل کنیم. باید که شمو که اینجا جمع شدیم، مو نشان میدیم که دیگه مو ظلم برداشت نمونیم. امو تر که محور عزیز یک قول شی هم استه که موگه وقتی یک قوم افراد شی برای مفادات شخصی از خود خو مفادات اجتماعی خو قربان کنه، بس او قوم را از تباهی هیچ کس نجات داده نمی‌تونه. نجات بدیه. امروز اگر جناب علامه محمد آصف حسینی صاحب برای حق قوم از مو باز شده ایستاد شده، ای ذمه داری از مو موشه که جور باز ازینا جور شده ایستاد شیم و قوم خو را از ظلم نجات بدیم و مشکلات قوم خو را حل کنیم. توخ کن قومای گل، جوانای از مو بسیار زیاد قابلیت داره، در هر شعبه قابلیت داره، لیکن اونا ره یگو پلیٹ فارم ملاو نموشه که اونا قابلیت خو نشان بدیه. د مخالف ازینا اونا ذلیل موشه، رگڑا موخوره. آیا امی تر استه که نه؟ انشاءالله که امروز د اینجی د ای قس تعداد جمع شدیم، ای جلسه را کامیاب مونیم و نشان میدیم که دیگه مو ظلم برداشت نمونیم. کہیں بھی ظلم کے تلوار سے ہرگز نہیں ڈرتے، کہیں بھی ظلم کے تلوار سے ہرگز نہیں ڈرتے، کسی طاغوت کے چوکھٹ پہ اپنے سر نہیں جھکتے۔ والسلام. مسلمان جی نہیں سکتا، اتر لیتا نہیں جب تک، دریا چڑھ نہیں سکتا، اتر لیتا نہیں جب تک۔ ما یعنی که ڈاکٹر چلے ہیں جس راہ پر ہمارے ساتھ چل، ہم قلم بنو مل کر ہمارے۔ السلام علیکم. بسیار تشکر جناب آصف حسینی صاحب، اجتماع را جمع کدن. همی لفظ جمشود بسیار معنی خیز است. از روز اول، از قدیما، او زمان که تازه انسانا طرف شعور میمد، همی جمشود بود که اینا را شعور داد، اینا را بلندی برد، اینا را عقل داد، اینا را دانش داد. گزارش از مه است که از ای جمشود خو باید مو فایده بگیریم، وقت خو ضایع نکنیم. خالی اینجی آمده جمع شده، شیشته، گوش کده، بال نشنیم. ای را خیر از ای جمشود را بال کنیم برای مردم خو، برای خود خو. ما گزارش کنم که ما 20 سال پیش اینجی آمده بودم. یک امی در ریزه، یک قصبه نبود، یک ریزه چیز بود، یک بچه گم شده بود. د او سلسله دوستا تمام دم جمع شده بود. مو که آمدی اینجی ششتی، باز جناب پروفیسر ناظر صاحب بود، مظفر حسین، مظفر چنگیزی صاحب بود، کس بود، شوکت حیدر بود، مو چهار پنج نفر بودی. باز رضا وکیل صاحب اگر باشه اینجا، رضا وکیل صاحب که است کنوینر ازو جلسه بود. ما ای ره کوی کدم، گفتم جناب رضا وکیل، سپیکر شم کیه؟ گفت ما خبر نی. گفتم چی موگین؟ گفت ایشم خبر نی. گفتم بری چی آمدین؟ گفت از ای بعد بس تو کن. مقصد اینیه که ای جلسه از او قدر خوبتره، آرگنایز تره، انشاءالله دیگه هم آرگنایز شونه، ما دعاگو استه. از ای جلسه بسیار سودمند است برای قوم. ای که است امو کدورتای شما را، بدنیتیای شما را از مو را، اونا را دور مونه، مو را نزدیک مونه، مردم مو نزدیک موشه. ای خو حال مو شکر الحمدلله که منی پسته از کلان چند چیز است. آسته آسته امی تر که صفایی خو مثل وزیر اعلی موگه، اداره قوم رہتے هزاره که اونا بالکل مختلف از صفایی خو. یعنی امی تر از هر کردار خو شما باید که یک رول ماڈل جور شین برای دیگه مردم. اونا رم یاد بدین، اونا رم صفایی یاد بدین، اونا رم نیک نیتی یاد بدین، اونا رم کردار خوب یاد بدین. مو نموگی که اونا یاد نداره، اونا از مو کده زیاد یاد داره، لیکن مو بحیثیت امزو همسایه داری یا چیز کس قول خویش چی بگی، او فرض هر انسان جور موشه که همسایه خوره، نزدیکیای خوره، کد ازونا خوب باشه، امو چیزا ره که برای خود خوب مینگرنه، برای ازونا مینگرنه، هر چیزی که برای خود خوب بد مینگرنه، برای ازونا چیز کنه. ایتر نموشه که مو بگی خوب شی ازمه، بد شی ازونا. دیگه یک گپ دیگه هم، یک جای ما پس از 20، 22 سال کنوینر افسرای هزارگو مندم که مو هر اتوار میٹنگ موکدی، جلسه موکدی، امی مسائل روزانه هم هر اتوار ڈسکس موکدی. باز در یک نتیجه می‌رسیدی. نتیجه ازو ای شد که دمی قتل و غارت هزاره که بود، دم پسته 10، 15 سال، د او شی مو نتیجه ازو ره دیدیم که مو امی تمام برادران را جمع کدی، از این جامعه گرفته در تنظیم تمام را جمع کدی، باز مو نشستی شاوا میٹنگ کدی. نتیجه ازو ای شد که امی قس آدمای از مو کشته شد، امی قس شهید شدن، بی خانمان شدی، در رای سمندر غرق شدی، لیکن یک سنگ از مو د یگو شیشه یگو همسایه نخورد. یعنی فایده ازی جمع شود، ای جمع شود بسیار خوب چیز است. ای تو ره یاد میدیه که دوست تو کیه، دشمن تو کیه. اونو که یاد گرفتی، تو بس برای جامعه فٹ میشی، تو می‌تنی منی جامعه سروایو کنی. دنیا بسیار دیگه جایه، دنیا بله مارس، مریخ و د کجا رهیه. مو ششته بلده آو و گیس و ازی چیزا ماتم منی. دیگه گزارش ایه که ای چیزا صرف برای از مو نیه، تا حد از مو نیه، برای عوام است، تمام عوام امی مشکلات داره. یک آخری گپ دیگه هم می‌زنم که امی جمع شود را عملی کن، عملی. یک دانه خاتون پارلیمنت، از پارلیمنت برطانیه آمده بود چندین سال پیش. او گفت ما، دمو کشت و خون هزارگو بود، گفت ما می‌خواستم در پارلیمنت انگلند کسته امی مسئله شمو ره بال کنم. میگه ما یک 15 نفر از انگلند کوی کدم، این جناب مرزوق اینا بود، یک چند جای دیگه بود. گفتم شمو ایتر کنین که امو مسائل خوره لیکه کن، جور کن، مر بیدین، ما اور د پارلیمنت پیش کنم. گفت 15 روز بعد که آمد، اینا یک دانه کاغذ بود، د دست از اینا یک صفحه، دو سوم، 2/3 از صفحه کسته مسئله کشمیر و مسئله چیزا، شام و سیریا و او زمان داعش ماعش بود، چیز بود. گفت اونا لیکه کدم، د آخر شی یک ریزه پاراگراف بلده هزاره لیکه کدم. گفت وقتی گپ زدو 15 نفر بود، هر کدام شی کوشش می‌کرد که از دیگه سبقت بگیره اور امو یک گپ را هر کدام شی می‌زد. یعنی مطلب گزارش ایه، ما تای طنز نمونم، یه خوب گپ، استیج خوب گپ یاد می‌گیره، بچای مو تربیت مونه، گفتو یاد میده، تنظیم یاد میده، آرگنایز مونه. لیکن at the end of the day وقتی که از اینجی شمو بال موشین، ما گزارش مونم که کد نتیجه بال شین، بی نتیجه بال نشین. خواریای خود ضایع نکن، ٹیم جور کن، هر شعبه را، سیکیورٹی استه، ایجوکیشن، تعلیم، دیگه مشکلات که درین، هر کدام بریش یک ٹیم جور کن، ششته یک ٹیم جور کن، بلا از تخصیص که یو کی HDP یه، کی او ملا یه، کی کی یه، کی نیه، یا پیپلز پارٹی یه، یا کوئی دیگه. محله وایز آدمای خو نماینده جور کن. ایرا ما گزارش مونم که ایرا از ای گپا بالتر ببرین. امو تر که اسپرٹ شمو امینجی جمع شدین، شمو از ای گپا بالتر هستین. دیگه کد امزی گپای خو ما دعاگوی شمو، خدمت از مو هر جایی که حاضر باشه، ما انشاءالله در خدمت. تشکر. آره. झपटना, पलटना, पलट कर झपटना। झपटना, पलटना, पलट कर झपटना, लहू गरम रखने का है एक बहाना। ڈاکٹر نوروز علی گلزاری صاحب بسیار خوب تقریر کد، بسیار معناخیز گپا زد. اور یک گپ ما هم شمو ره بگم، از 30 سال یا از 32 سال یا 33 سال ما د بله سٹیجم. ما امروز شمو ره شاباشی اور آفرین میدم که ایقدر منظم جلسه به خدا ما تا بالی اوش نکدم. بھرپور تالیا بجاو کنین بلده از خود خو. خوب مقرر است، خیلی خوب مقرر اینجا تقریر کده تیر شد. دوم که است از خاطر کمانڈ که ما بله زبان هزارگی اوتر کمانڈ ندرم که اوتر شمو ماشاءالله درین. اور سیومی که ما فرسٹ ٹایم ایور ایقس تعداد هزاره ره دیده د پیش شی گپ زده ریم. ماشاءالله، سبحان الله. ناظرین کرام، از تمام اول ما پورا ٹیم قومی مرکز ره مبارکباد پیش مونم دزی انعقاد کامیاب جلسه، بالخصوص علامه آصف حسینی صاحب ره. حاضرین مجلس، د ازی قومی جمشود از مختلف شهرهای پاکستان اشخاص های خاص ره دعوت داده شده. امی رقم مو ره از کراچی دعوت داده شده. تا آلی مو ای نالج ره دره که ای قومی جمشود پرٹیکولرلی برای هزاره ٹاون یا کوئٹه مردم هزاره نیسته. البته از اینجی اوتر میسج ڈیلیور شده رهیه که ان پرٹیکولر که استه فوکس د بله هزاره کوئٹه استه. مو که هم ده دزی سوچ هم ده اور خبر دره که ای برای هزاره پورا پاکستان استه. از تمام اول، ازی بعد ما ایمیل گزارش مونم که پلیز فوکس اور امپورٹنٹ ایتر بدین که میسج اور جمشود برای پورا هزاره پاکستان استه. تھینک یو. از او بعد ما دیشو تا آلی 700 کیلومتر ره تیر کده د اینجی آمدم برای کتابی گپا، برای شیرین سخن گفتن نمادم. اینجی بزرگا شیشته است، از اونا اجازه می‌گیرم که چند درد دل، احساس و جذبات قومی ره برای شمو پیش مونم. مو هزاره قوم که بیرون از کوئٹه زندگی مونی، هر جای که از مو سوال موشه از پشت شمو از کجا استه، مو میگی کوئٹه. کوئٹه ره د پاکستان مو مرکز هزاره قوم فکر مونی اور استه. د کوئٹه هر مسئله مسائل موشه، مو د دیگه شهرهای پاکستان قد قوم خو استاده بوده اور انشاءالله در آینده هم استاده استه. البته افسوس مونی که مرکز هزاره تقسیم در تقسیم استه، مذهبی، غیر مذهبی، لوکل، غیر لوکل، امی تر مذهبی مزید تقسیم در تقسیم استه، ایران پرست، اینٹی ایران وغیره وغیره. اور تمام شی جاگه د جاگه قد یک دیگر خو استه. ما گفتم ما اینجی کتابی گپا زدو نمدم، ما یک احساس و جذبات و درد خو بیان کدو آمدم. لہذا اگر بد لگید بخشش باشه پیشاپیش. ناظرین کرام، د سوشل میڈیا از مرکز سوای خبرهای ناامیدی و آبروریزی دیگه خبری خوش و خبری سرفخری نه ہونے کے برابر استه. ناظرین کرام، نظریاتی اختلاف بیشک جزء معاشره استه اور باعث تقریر استه. مسٹر جواد امالی اینجی گفت خیلی بهترین بابت نظریاتی اختلاف وغیره. ای یک جزء معاشره استه، مگر افسوس کی بات ای استه که مو د اگو پوائنٹ هم که استه نه، نظریه مو یک نیسته. ایون د مسئله شهدای خو هم مو تقسیم در تقسیم بوده، لیڈران جاگه یک دیگر خو گرفته. سوال ای مایه آخر تا کی ره مو تقسیم در تقسیم باشی؟ یک شعر است، وطن کی فکر کر ناداں، مصیبت آنے والی ہے، تیری بربادیوں کے مشورے ہیں آسمانوں میں۔ ای از ای چیز بلی از مو استه. یعنی حاضرین محفل، ما د اقتصاد یعنی د فایننس تعلیم حاصل کدم و ملٹی نیشنل کمپنیز را آڈٹ شی کدم. د آڈٹ که استه مو یک طریقه استه کمپیریٹیو انالیسس، یعنی موازنه سال گذشته را کدی روا سال مونی اور هر جای کمی بیشی بود بز مو اونجی که استه سجیشن میدی. اگر مو هزاره قوم را کمپیریٹیو انالیسس کنی، یعنی ماضی شی کد حال شی، باز مو یک نتیجه می‌رسی که آیا ما د هزاره بودن خو فخر کنم یا نه؟ بس سوال د اینجی مایا، ما د چیز است که ما فخر کنم. چرا فخر کنم که ما هزاره؟ ما موگم ما فخر کنم د بابا مزاری وری لیڈر که قوم را یک قوم جور کد، مگر د حال خو افسوس مونم که اوتر لیڈر نیسته. مو لیڈرای مو جاگه د جاگه استه. ما فخر مونم د ماضی خو که پورا قوم یک شده، شاه عبدالرحمن ولی بادشاه را تخت شی لړ کړاو کد، مگر امروز ما د حال خو افسوس مونم که مو تقسیم در تقسیم استیم. ما فخر مونم د ماضی خو، د زو 40 دختروی خو که از خاطر بقای عزت و آبروی قوم جان خو دد. البته قوم کی عزت و آبرو پر آنچ آنے نہیں دیا، مگر د حال خو ما افسوس مونم سوشل میڈیا را سیل کده چه رقم گبا د از مو میرسه بیرون از کویټه. اگر حالی هم اتحاد و اتفاق نکنی بس کی؟ امالی هم خیلی دیر شده، مگر بازم موگه دیر آید درست آید. د کل تاریخ خو مو سب سے مضبوط د اقتصاد خو امروز استه، د کل تاریخ خو. البته فکر و اقدامات از مو انفرادی استه، جبکه مو ضرورت اجتماعی فکر و اقدامات دره. د کل تاریخ خو سب سے زیاد وسایل، سهولیات مو امروز دره. البته برای استفاده از او وسایل و سهولیات ترجیحات اجتماعی ندره. ایون تو مو ترجیحات انفرادی هم از سچ ندره که اوتر مو وسایل دره، خاص طور پر د کویټه که ماشاءالله فایننشل سٹیٹس شمو که استه نه. سو باز موگم که استه مو از او قوم استه، میجر صاحب please correct me if I am wrong، مو از او قوم استه که یک سپاهی شی بال شده د منصب آرمی چیف رسید، ماشاءالله د نام جنرل موسی، اور ایتر د تاریخ پاکستان هیچ نشده. مو از او قوم استه که د کمترین وسایل خو مثل قیوم پاپا وری فوټبالر پروڈیوس کده ملک را دده اور امیتر بهترین اسپورٹسمین و بیوروکریٹس داشتی، مگر آلی دزی وسایل خو نا ہونے کے برابر استه. حاضرین مجلس، ای تمام درد دل و جذبات قومی بود. امیتر رقم از ما ولی خیلی جوانا استه که درد دل، جذبات، احساسات قومی دره، البته از خاطر ترس عزت و آبرو پیش نمایه. امروز د معاشره از مو کار بد کدو کس بدنامی ندره که کار خوب که استه تهمت و الزام بیجا میلگه. اور برای ایتر جوانا که استه ما فیض احمد فیض را یک صورتحال شی که د نظم پیش کدد ما پیش شمو پیش منم. اور ما خود ما خیلی شوقین شعر و اشعار استم، میجر صاحب هم که استه از خاطر شعر منی سیمیلر پرسنالیٹی. شعر ایتر استه: چشم نم جان شوریده کافی نہیں، تہمت عشق پوشیدہ کافی نہیں۔ آج بازار میں پا بجولا چلو، دست افشاں چلو، مست رقصاں چلو، خاک بر سر چلو، خوں بہ داماں چلو، راہ تکتا ہے سب، شہر جاناں چلو۔ فیض احمد فیض را ہتھکڑی بسته کده، دستای شی زنجیر وغیره بسته کده، بله تانگه که استه برده ریگ بود. او کلان پای شاعر بود، بس ای خیلی کلان بی‌عزتی بود برای ازنا، بس ای شعر گفته. خاک بر سر چلو، خوں بہ داماں چلو، راہ تکتا ہے سب، شہر جاناں چلو۔ حاکم شہر بھی، مجمع عام بھی، سنگ دشنام بھی، تیر الزام بھی، صبح ناشاد بھی، روز ناکام بھی۔ ان کا دمساز اپنے سوا کون ہے؟ شہر جاناں میں باصفا کون ہے؟ رخت دل باندھ لو، دل فگارو چلو، پھر ہمیں قتل ہوا ہے یارو چلو۔ برای ازو تر جوانا که از خاطر ازی که عزت و آبرو نره و گوشه نشینی اختیار کنی، ای شعر گفته کنی. خیر، مو از طرف هزاره قوم کراچی که است یک اعلان مونی برای شمو قوم که د کویټه رهایش پذیر استه. علامه آصف صاحب د کراچی کد از مو ملاقات کد. علامه آصف صاحب. صاحب را دعوت میدم که بایه، فقط ټایم که است درو درو از دست بدر شده رهیه. فقط 5-5 منٹ ما ټایم میدم، دیگه ټایم د پیش مو بالکل نیه. بسیار معذرت کے ساتھ. بنو مل کر ہمارے ساتھ چل۔ السلام علیکم. ما بسیار از اول تشکری ادا نم از ممبرای قومی مرکز که امی فکر را کده که مو باید برای مسائل خو یک جای شونی و اگر شمو یا مو بفهمی که سیاست واقعی امیه، نه او سیاست که د شروع از این سال ماه جنوری و فروری شد و نتیجه از سیاست را ما دیدی. صحیح؟ سیاست واقعی همی که باید مشکلای مردم باید حل شونه از او سیاست. خب، ما اول درباره از خود خو موگم که ما به حیثیت اسسٹنٹ پروفیسر اینجی د بیوټم ڈپارٹمنٹ الیکٹریکل انجینئرنگ کار مونم و تقریباً پسنه 10 سال شده همینجا هستم. دیگه ما امو تجربه از خود خو موگم که د ای دوران تعلیم تدریس دیدم. یک ازی که یک اسٹوڈنٹ بیوټم منور و دوست شی که نشاندهی کد، او ای بود که آلی اسٹوڈنٹ های از مو منه تعلیمی اداره کم شده. یقین مونین اگو 15 سال پیش اگر مو بیوټم یک دهشتگردی واقعه شد و بعد از او مردمای از مو، طالب علمای مو، امو مورال شی، اعتماد شی از دست داده شد و اینالی تقریباً 13-14 سال موشه که تازه مردم امو اعتماد سابق را گرفته رهیه. خب، ای را ما دیگه نمونه تشریح مونم، یعنی که پس پشت نقشه ها است، سیستم است. عموماً مردم شی کار هنری موکد، یعنی کار ویلڈنگ موکد یا ترکان بود یا که است مکانیک بود و متاسفانه ای تمام روزگار هنر از مو از وجه دهشتگردی زده شد. خب، از وجه دهشتگردی مو هنر از دست خو دادی، خاندور از دست خو دادی، کاروبار معلوم از دست خو دادی و امروز شمو را نموکشه. دهشتگردی د شکل کشتن نیه امروز. امروز دهشتگردی د دیگه شکل است که یعنی بلده از مو امی جایی که مو یک ریزه جای جور کده، دو جای امنیت د شهر کویټه، همینجی بلده مو د درون مو مسئله مسائل کرییٹ کده. خب، بس حل ازی چیه؟ امی که مو باید متحد شونی، مثل که آقای آصف حسینی صاحب یک کوشش کده و ما واقعاً بسیار خوشحال شدم که مو باید که است یک جای شونی و قرار واقعی که است قد ازی، قد حاج آغا که است همکاری کنی. خب، آینده مو باید چی کار کنی؟ یک از چیزها که آلی ذرایع معاش از مو و خاندوی از مو کم شده، واقعاً کم شده. پس مو باید چی کار کنی که منه امزی ایریه خو حداقل برای جوانهای خو که مو جوانها شکایت مونی که اینا که است توجه شی نیه که باید بوره بخانه یا کار یاد بگیره. ما موگم نه، ای فیلیر جوانها نیه، ای فیلیر از مو یا کلانا است که مو ناکام شده که از این جوانهای خو یک راهنمایی کنی، برای ازنا یک درست برنامه ریزی کنی. خب، دیگه ما به حیثیت استاد الیکٹریکل انجینئرنگ یا می جدید تکنولوژی، ما می تشویق مونم جوانهای خو را که باید مو طرف آرٹیفیشل انٹیلیجنس، ڈیٹا سائنس، مشین لرننگ، روبوٹکس، دنیا دنیای امزی چیزایه. و خوبی ایه که ای چیزا را کس روک کده نمیتنه، مثل یک آو یا گیس یا بجلی. یوتیوب و انټرنټ بهترین یونیورسٹی دنیا یه. اگر از اونجی شما بخواین هر چیزی جدید تکنولوژی و سابقه تکنولوژی، هر چی که بخواین یاد گرفته میتنین. دیگه امی یه که ما جوانها را تشویق نم و خاص طور پر امو اداره‌ها که وسایل داره و این مواقع را بلده مردم مهیا میتنه که جدید تکنولوژی بایه و ای جدید تکنولوژی اینقدر اهمه، مو چی بخواهی چی نخواهی منه زندگی مو مایه، مثل موبایل وری. ٹھیک ہے، موبایل د جیب هر کسه، انټرنټ د پیش هر کسه، مو بخواهی نخواهی د زندگی مو آمد. امی تر آرٹیفیشل انټیلیجنس، مشین لرننگ یا AI یا ډیټا ساینس، روبوټکس یا دیگه چیزهایی که مایه، اینا د زندگی مو مایه، پس مو باید تیار باشی. خب ما د موجودگی علما یک بسیار جسارت کنم. دیگه امی تر ما شما گفتم که ذرایع روزگار از مو ره چقدر د خطرناک طریقه سیستماتیک از دست مو گرفت. مو از بروی ایریه کس روزگار نمیتنی. دیگه ما منه قرآن که استه یک آیه استه، ما باز یک دفعه معذرت می‌خواهیم اگر قرائت از ما صحیح نباشه. دیگه منه قرآن آمده، موگه یذبحون ابناءکم و یستحیون نساءکم. دیگه این نکته را ما دم در از خود خو مینگرنم، دم در مری‌آباد و بروری آمده و از علما ما که است درخواست مونم که این آیه را باید سر شی فکر کنی. بعض چیزا واضح و صریح آدم گفته نمیتنه، پس ما د قالب این آیه که است ما پیش مردم میرسندنم که فکر کن، فکر کن که این آیه چی موگه خدا و مو دمصد رو در روی این آیه شده رهی استه و این سیستم د حق از مو اینمی کار را کده رهی استه که موگه یذبحون ابناءکم و یستحیون نساءکم. بسیار زیاد تشکر. اپنے کشت ویراں سے، نہیں ہے ناامید اقبال اپنے کشت ویراں سے، ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساقی۔ ما باز معذرت می‌خوایم، آدمام کم منده، بس قراردادم پیش موشه، علامه صاحب رم خصوصی خطاب میدی تاکه تمام ره مو رسنده بیتنی. کوشش امی ره کنین که 5-5 منٹ مختصر اور